जी मम्मी यार Yeah.
ਇੱਕ ਵੱਡਾ ਸੰਗ ਆ ਉਹ ਵੀ ਦੋਵੇਂ ਫਿਰਾ, ਇੱਕ ਛੋਟਾ ਸੰਗ ਆ ਉਹ ਵੀ ਦੋਵੇਂ ਫਿਰਾ। ਮੈਂ ਜਨਾਬ ਨੂੰ ਸ਼ੇਰ ਸੁਣਾਵਣਾ ਹੈ। ਪਹਿਲੀ ਲਾਈਨ ਵਿੱਚ ਵੱਡਾ ਸੰਗ ਆ, ਦੂਜੀ ਲਾਈਨ ਵਿੱਚ ਛੋਟਾ ਸੰਗ ਆ। ਜਿਹੜੇ ਹਾਜ਼ਰ ਬੈਠੇ ਨੇ ਪੂਰੀ ਤਵੱਜੋ, ਜਿਹੜਾ ਬੋਲ ਸਕੀ ਉਹ ਬੋਲੇ, ਜਿਹੜਾ ਨਾ ਬੋਲ ਸਕੀ ਉਸਨੂੰ ਅਮਲ ਦੱਸਣਾ। ਜਨਾਬ ਮੀਸੇ ਮੈਂ ਤਮਾਰ ਤੂੰ ਜ਼ਬਾਨ ਉਧਾਰੀ ਮੰਗ ਲਵੇ, ਫਿਰ ਮੈਂ ਪੜ੍ਹਾਂ। ਅਲੀ ਇਮਰਾਨ ਜਾਫਰੀ 14 ਦਾ ਜ਼ਵਾਰਾ, ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਹਾਜੀਆਂ, ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਮਦਾ ਖਾਨ। ਅਲੀ ਇਮਰਾਨ ਜਾਫਰੀ ਸ਼ੇਰ ਸੁਣਨੇ, ਅੱਲਾ ਕਬੂਲ ਫਰਮਾਵੀ, ਅੱਲਾ ਹੋਰ ਬਖਸ ਲਾਵੀ, ਅੱਲਾ ਦਿਨ ਦੁਗਨੀਆਂ ਰਾਤ ਚੁਗਨੀਆਂ ਤਰੱਕੀਆਂ ਤਾ ਫਰਮਾਵੇ, ਇਸ ਨਗਰੀ ਨੂੰ ਅੱਲਾ ਬਾਦ ਸ਼ਾਦ ਰੱਖੇ। ਸ਼ੇਰ ਪੈ ਸੁਣਾਉਣਾ, ਮੀਮ ਧਿਆਨ ਕੋ ਖਾਲਕ ਨੇ ਹਾਰਸ਼ਾ ਤੇ ਮੰਗਵਾਇਆ, ਸਾਹਮਣੇ ਵਾਲੇ ਨਹੀਂ ਇਹ ਜਿਹੜੇ ਪਿਛਲੇ ਬੰਦੇ, ਮੈਂ ਹੱਥ ਖੜੇ ਹੋਏ ਦੇਖਣਾ ਚਾਹੁੰਦਾ। ਜਿਹੜੇ ਹੱਥ ਖੜੇ ਹੋ ਸਨ ਅੱਲਾ ਦੀ ਮੁਸੀਬਤ ਨਾ ਸੀ, ਤਵੱਜੋ ਫਰਮਾਓ, ਅੱਲਾ ਤੁਹਾਡੀਆਂ ਦੀਆਂ ਦਰਾਜ਼ ਫਰਮਾਵੇ। ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਕਾਇਮ ਬੋਲਣਾ ਹੈ ਕਾਇਮ ਨਹੀਂ ਬੋਲਣਾ, ਤਸੰਨੋ ਬਨਾਵਟ ਦਾ ਕਾਇਲ ਨਾ, ਮੇਰਾ ਹੱਕ ਬਣੇ ਤਾਂ ਬੋਲਣਾ। ਪਹਿਲੀ ਲਾਈਨ ਵਿੱਚ ਵੱਡੇ ਦੋਵੇਂ ਫਿਰਾ, ਛੋਟੀ ਲਾਈਨ ਚ ਦੋਵੇਂ ਛੋਟੇ ਫਿਰਾ। ਹੁਣ ਸ਼ੇਰ ਪਿਆ ਪੜਦਾ ਪੂਰੀ ਤਵੱਜੋ, ਆਦਾ ਕੜੀ ਗੱਲ ਪਿਆ, ਮਿੰਬਰ ਪਲਾਣ ਤੇ ਹੈਦਰ ਦਾ ਜਿਵੇਂ ਸਰਵਰ ਹੱਥ ਵਿਖਾਇਆ, ਮਿੰਬਰ ਪਲਾਣ ਤੇ ਹੈਦਰ ਦਾ ਜਿਵੇਂ ਸਰਵਰ ਹੱਥ ਵਿਖਾਇਆ, ਪਾਕ ਹੁਸੈਨ ਨੇ ਗਾਦੀ ਦਾ ਜਿਵੇਂ ਘਰ ਘਰ ਅਲਮ ਲਵਾਇਆ, ਅੱਲਾ ਸਾਂਗਾ ਆਹ
آئی چھے چھے سفر ہے نا اج پائی تے چھے سفر دی درمیان ہی رات چھٹ گئیاں اس قیدا یا انج اکھاں تھک گئے زنجیر نہیں تھکے تا قیدی گھس گھس کے لہ گئے زنجیر شیخو پورے آلے اور زنجیر تا لہ گئے لیکن نشان نہ مٹے تھک گئے ظالم مظلوم نہ تھکے سن سو بھائی جڑے زاکری سنن دے آدیو لمبا مضمون ہے میں پچھلے دنوں چ مجلس پڑھ گیا میں قیدا رہائی پڑھی ہے لیکن میں شام تو کربلا تھی پڑھی میں پانچ مضمون پڑھدا اج ایک جملہ سنواونے دھیاں دے پردے بھراواں نال ود کر کے بھراواں دیاں قبراں تے وین کر کے ولی ہے لمبا مضمون اللہ واسطے دیکھ میں دے میری سین ٹر دی ہوئی مدینے آئی ہے اتھے ہی بہت لمبا مضمون ہے نزدیک تو شروع کرن لگا انتالی دروازے نو تالے لگے ہوئے نے ایک ایک دروازے تے آئیے زنگ ڈیک کیا دیے تانوں تالے نو زنگ لگ گئی ہے تانوں لہاون والے ولنا تا کوئی نہیں شہادت نال زمین تلکھیاں کربلا وقت شام زارو قطاروں دی رونیاں دیاں نو پتہ لگے ساڈی ماں قیدا نبا کے ولائی باو درگاہ میں بادشاہ جی فقیر سید فقیر باپ دا بیٹا ہے بہت وڈا ذاکر ہے دعا کرنی ہے اے جملے سننے اکھ جانے تے سہن جانے دھیاں دے پردیوں نی دھیاں میں نہ ملن دھیاں لے پاسے کان چکریا پاسے سرحد شام دا منہ چکریا عقل مار کیا کیا سکینہ بچڑا میں دھیاں نو کیویں ملاں تیرے محلے چولے الگ کفن کوئی میں کو بھول گیا ہے تیرا مٹیاں تے سمنا کوئی میں کو بھول گیا ہے میں دھیاں نو کیویں ملاں سارے پیو دا پتر اکھ جانے سہن جانے دیاں بہ بہ کے خالی ول ونجے نا دیاں ٹو دیاں بابے کولاں جان بابے دے مخاطب او کدن بابا ساڈی ماں قیدا نے با کے ول آئی ہے مہربانی کرو ساڈی ماں نو گھر گے نہ ہو اسا مہلی پوشاک لہنیاں وال کھلنی اواں دے گدل مڈے بچڑے آپ انصاف نال دسو جندے کٹھے نا بھرا مارے ونجے او کوئی جیندا ولدے تاری ماں تا مر کے ولی ہے بابا جائیں حالت اچ ولی ہے ولد آئیے نا مہربانی کرو نا ساڈی ماں نو گھر گے نہ سمیلی پوشاک لینیاں مال کھلینیاں میں قربان ہو جا دیاں دے پردی انہیں دھیاں انگلیاں نہ لائے جناب عبداللہ اٹھائیں جائیں جاؤ تے سید سجاد فرش خاک تے انگشت شہادت نال لکیرے پہندے بیٹھے ہن موڈے تے اترا قدر میں درے میں تڑا چاچا عبداللہ مڑیاں دھیاں وڑیاں دا سین مہربانی کر ہن ماں نو آکھ ایک ویری گھر آوے گھر دا نام اونا چہرے تے موت دی دردی آئیے ڈٹھا کہیں جناب سغرا حقل مار کیا دیے میرے ویر موت دی دردی کیوں آ گئی ائی کدائی بعد شام دے موڑ تنوں پہ یاد آوے سیدہ دے او کوئی بھولن موت دی دردی کیوں آ گئی ائی بی بی آدی آپ انصاف نال دسا کہیں غریب تو غریب خاندان دی دھی ہوے پے کے در چ ساورے گھر ونے وت خالی ہتھ تے نہیں ٹرین دے میں شام غریب دا لٹیا ہویا میں ماں نو خالی ہتھ کی نے ٹورا سین واپس ولی اندر داخل ہوئی ہے تبرکات والا صندوق کھولے دو چھوٹے چھوٹے در چائے
ਬਿਰਾਦੇ ਹੱਥਾਂ ਤੇ ਰੱਖ ਕੇ ਆਦੀ ਮਗਮੂਮ ਨਾ ਥੀ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਰੋ ਅਰਜ਼ ਕੀਤਾ ਸੁਰਾ ਹੀ ਨੀ ਦੁਰ ਹਾਜ਼ਰ ਮੈਂ ਉਜੜੀ ਦੇ ਲੈ ਆਪਣਾ ਵਕਤ ਨਿਭਾ ਰਹੀ ਮਾਲ ਹਮਦ
صلی علی محمد و آل محمد